پر حسين جي ان مرتجز گهوڙي جي قدمن مان پاڻي ڇو نه ڪڍيائين؟ ڇو ته مرتجز گهوڙو اهو جنهن تي مديني جي مير سواري ڪئي، علي المرتضيٰ شير خدا سواري ڪئي، امام حسن سواري ڪئي، امام حسين ڪربلا ۾ سواري ڪري رهيو آ. ايڏي توجهه ڪر، او ڳوٺ در محمد خاصخيليء جي پٽ تي ويهڻ وارا، تقريبن اڄ اهي ڳالهيون پيو ٻڌين، جيڪي اڳ ۾ ڪڏهن ڪو نه ٻڌيون هيئي، ان ڪري ڪو نه ٻڌيون هيئي، جو ڪڏهن تقرير ڄاڻي واڻي ڪبي آ، ڪڏهن مالڪ ڪرائي ڇڏيندا هن. عزيزان من توجه ڪر، توجه ڪر، هوڏي به نبي جو لال، هيڏي به نبي جو لال، هوڏي به پٿريلي زمين، هيڏي به پٿريلي زمين، منهنجا دوست عزيز هوڏي پيرن مان، هوڏي پيرن مان زمين جي تختي تي آب زمزم نڪرندو آ، هيڏي ميدان ڪربلا ۾ ڇو نه ٿو نڪري، ڇو نه ٿو نڪري؟ جواب تنهنجي آڏو سنڌيء ٻوليء ۾ اڻيان. حضرت اسماعيل جي اما، حضرت اسماعيل جي اما، ڳالهه ڪر ڪنهن جي اما؟ حضرت اسماعيل جي اما ڊوڙون پئي پائي، ڇا پئي ڪري؟ ڊوڙون پئي پائي، ڪڏهن صفا تي، ڪڏهن مروه تي، ڪڏهن صفا تي، ڪڏهن مروه تي، ڊوڙون ڇو پئي پائي؟ من ڪو پاڻيء جو قطرو ملي وڃي، من ڪو پاڻيء جو لپڙي ملي وڃي. اڄ ميدان ڪربلا ۾ صفا مروه تي به اسماعيل عليه السلام جي اما هن ظاهري وجود سان ڊوڙون پائي رهي آ. ميدان ڪربلا ۾ به منهنجي امام حسين جي اما آئي آ، آئي آ، آئي آ. رڳي آئي ناهي، متان جي سڄڻ سائين جو فقير پنهنجي طرف کان ٿو چوي. هي فقير پنهنجي طرف کان نه ٿو چوي، سڌو سنئون توکي سهڻي لطيف بادشاهه جي دربار ۾ وٺي ٿو هلي. ان سهڻي لطيف کان پڇي ٿو ڏي ته سهڻي امام حسين جي اما ڪربلا ۾ آئي آ يا ڪانه آئي آ؟ سهڻي لطيف سرڪار فرمايو، ڪڪرا ڪربلا جا. ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس. ڳلن تان رت ڦڙا جو سهڻي عليء ٿي اگهياس. مڙئي معاف ڪياس خالق بدلي خون جي. سهڻي لطيف توکي ٻڌايو، اما هوڏي به موجود آ، اما هتي به موجود آ، اما هوء زمين تي موجود آ، هيء اما جنت جي مالڪياڻي آئي آ، هوء اما پاڻي ڳولهي رهي آ، هيء اما پٿريون چونڊي رهي آ، جيڪڏهن هيء اما اشارو ڏي ها، اشارو ڏي ها، زمين مان ڇا جنت مان حوض ڪوثر جون نديون وهي وڃن ها، جيڪا اما، جيڪا اما، جيڪا اما جنت مان اچي سگهي ٿي ٻڌاء ته پاڻي آڻي سگهي ٿي يا نٿي آڻي سگهي جواب ڏي. ڇا تي مولانا دماغ خراب ٿيو اٿئي خدا جو خوف ڪر خدا جو خوف ڪر حسنين ڪريمين جي عظمت کي سمجهڻ تنهنجي وس جي ڳالهه ناهي اي منهنجي مصطفيٰ ڪريم جا ديوانا ٻچڙا منهنجي محبوب ڪريم جا واعدا نڀائڻ وارا منهنجا دوست عزيز خبردار ٿي ائين نه چوندو ڪر ته منهنجو امام حسين پاڻي جي ڪري سڪ نه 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 منهنجو حسين پاڻي جي ڪري ڇالا سڪندو پاڻي اڄ ڏينهن تائين تڙپي رهيو آ منهنجي حسين لاء. پاڻي تڙپي رهيو آ منهنجي حسين جي لاء. اڄ به ويندين ته فرات نديء مان توکي حسرت نظر ايندي ته ڪاش مون مان هڪڙو قطرو به منهنجو حسين پيئي ها. پاڻيء لا، پاڻيء لا نه ڀليل آهين، پاڻيء لا نه، پاڻيء لا نه، او ته يار جي رضا جي لا. ته منهنجا دوست عزيز مان عرض پئي ڪيو حسنين ڪريمين جو مقام اهو آ جيئن قرآن الله دنيا کان ڳجهو رکيو قرآن ڪريم تڏهن ظاهر ٿيو جڏهن زمين تي نازل ٿيو حسن ۽ حسين به رب دنيا کان ڳجها رکيا ظاهر تڏهن ٿيا جڏهن اما جي جهول ۾ آيا. ڀلا جهول ۾ اچڻ کان اڳ ۾ ڪنهن کي خبر هئي؟ اچو. ٿورو کوليون ڳالهه کي، جهول ۾ اچڻ کان اڳ ۾ ڪنهن کي خبر هئي؟ چيو منهنجي مديني جي تاجدار کي خبر هئي، منهنجي ام منهنجي ڪريم آقا صلّي الله عليه وسلّم جي سڳي چاچي سهڻي ام الفضل نالو ڇا آهي؟ چيو سهڻي ام الفضل خواب ڏسندي آ، ڇا ڏسندي آ؟ خواب ڏسندي آ، خواب ڏسي ڪري ڊراڻو ڊڄڻ وارو خواب ڏسي ڪري ڊڄ ۾ اٿندي آ، ڊوڙندي منهنجي مصطفيٰ ڪريم ڏي ايندي آ، يا رسول الله! ڏاڍو مون. ڏکيو خواب لڌو آ، ڏاڍو مون ڊڄندڙ خواب لڌو آ. منهنجو ڪريم مصطفيٰ فرمائيندو آ، چاچي روئين ڇو ٿي؟ هن دڙي ته روئندي ايندا هن، کلندا ويندا هن، تون هتي ڇو ٿي روئين؟ سهڻا خواب اهڙو آ، ٻڌاء ته سهي چاچي ڪهڙو خواب آ؟ منهنجا آقا خواب لڌو ٿم، خواب لڌو ٿم ته توهان جي جسم جو ٽڪرو، توجه ڪر، توهان جي جسم جو ٽڪرو توهان جي جسم کان الڳ ٿي ڪري منهنجي هنج ۾ پهتو آ. منهنجي مصطفيٰ ڪريم مرڪي چيو، چاچي کل ڏک ناهي خوشخبري آ. جواب ڏي مسلمان ڇو ٿو ڇيڙين ملنگن کي، نه ڇيڙ ملنگن کي، نه ڇيڙ فقيرن کي، قرآن پڙهيو تو ضرور آ قرآن پروڙيو تو ڪونهي، جيڪڏهن قرآن پروڙين ها ته توکي خبر پئجي وڃي ته هيء زمين ڪنهن جي آ، هي آسمان ڪنهن جو آ، هي جنتون ڪنهن جي آهن ۽ مالڪي ڪنهن جي آ. توکي خبر ئي ڪونهي ڪا. منهنجا دوست عزيز ان ڪري وڌي ٿو ٽڪ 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 ڪڪڙ واري ڪندو ٽڪ ٽڪ ڪرڻ ڇڏي ڏي عشق جي ميدان ۾ ڪڏي پو ڪاهي ڇڏ تون سانگو سر جو لاهوتي لاهي اڙي عشق نانگو آهي پر خبر کاڌن کئون پوي. خبر اٿو نه جڏهن لطيف سرڪار جوڳين کي ويندي ڏٺو ڪاڏي ڪاڏي پيا جوڳي وڃن. ڳالهايو ڏسان ڪو ته ٻڌائي جوڳي ڪاڏي پيا وڃن. مٿي ٻڌائين ٿا پيا تان هڙ ئي ننڊ ۾. جوڳي پيا وڃن هنگلاچ ڪاڏي ڇو پيا وڃن اتي هنگلاچ ۾. ان جوڳين جو جنهن کي هو پوڄا پاٺ ڪندا ها پٿر رکيل هيو ان سان هو پيار ڪندا ها وڃي سال ۾ ان جو ديداڙو ڪري ان جي مٿئون کيرڙو نائي ايندا ها اڄ لطيف سهڻي جي ور چڙهي ويا. ڪاڏي ٿا وڃو جوڳي؟ پنهنجي يار ڏي ٿا وڃون. چي مون کي به وٺي هلو. چي وٺي هلنداسين، پر شرط هڪڙو موجود آ. ڪهڙو شرط موجود آ؟ چي جيئن اسان چونداسين ائين ڪندي. لطيف سرڪار چيو ڪو معاملو ئي ڪونهي ڪو. لطيف سهڻي کي لطيف سهڻو نه جوڳين سان گڏجي ڪري جيئن هنگلاچ ۾ پهتو آ، اهي جوڳي نمبروار اٿندا ويا. پنهنجو کير پنهنجي ان ان عقيدي جي مطابق ان پٿر جي مٿئون هاريندا. پنهنجي آس پوري پيا ڪن. لطيف سرڪار کي کير جو ٿانء هٿ ۾ ڏنو. هاڻي اٿي تون به واعدو ڪري آيو آن. اي سهڻا، اي سهڻا هاڻي پنهنجو واعدو پورو ڪر. لطيف سرڪار فرمايو مون کي ڏيو. لطيف سرڪار کير کڻي ڪري ان پٿر جي مٿان بيهي ڪري هڪڙي نگاهه کير ڏي ڪيائين، هڪڙي پٿر ڏي ڪيائين، مرڪي هڪڙي نگاهه يار ڏي ڪيائين. او لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا اصحابي پهريون نمبر منهنجي سهڻي جا ٿئي مستانا لڳي تنهنجي تار آ جن کي يوسف لئه يار هئي هڪڙي زليخا ديواني يوسف لئه يار هئي چئو هڪڙي زليخا ديواني هي ملڪ سڄو محبوب لا ملڪ سڄو محبوب لا ملائڪ ڀي مستانا لڳي تنهنجي تار آ جن کي چئو دنيا ۾ اهي ديوانا لڳي تنهنجي تار آ جن کي سهڻي لطيف سرڪار عرش ڏي يار ڏي نهاري ان کير ۾ هٿ وجهي ڪري پٿر ڏي نهاري ٿو چوي ته واهه تو پٽ ته پياريئي. هئي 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 لطيف ڪير آ؟ سيد آهي ڳالهه آهي ڪير آ؟ سيد آهي. اڙي جيڪڏهن ڀٽ تي ويهڻ وارو سيد پٿر کي چوي وات کول ته پوء پاڻي ڏيئين کير ڏيئين پٿر ايڏو کڻي وات کوليو نائي چيس هاڻي وري ڪڏهن به اڃ نه ڪجانء ڍؤ ڪر. هن نه ڏٺو، ڪنهن ڏٺو، جوڳين ڏٺو، هن ته ڪم لاهي ڇڏيو. هن ته اسان جي کي به وات پٽرائي ڇڏيو. چيو ڳالهه کلندي. ويندي، اسان جي پوڄا پاٺ ختم ٿي ويندي، دنيا تان اسان جو نالو مٽجي ويندو. ڇا ڪيون؟ چيوس هن کي ٿا مٽايون. ڇا ٿا ڪيون؟ هن کي ٿا مٽايون. نه هوگا باس نه بجيگي بانسري. واه واه هنن کي ڪهڙي خبر ته هاء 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 هنن کي ڪهڙي خبر ته جيڪو عشق ۾ جيڪو عشق ۾ رڱجي ويندو آ ۽ عشق جو جام پيئندو آ اهو فرش تي ويهي به عرش تي هوندو آ. مان نه چوندم سچل چوندو ڇا چوندو او جنهن دل پيتا او جنهن دل پيتا عشق دا جام سا دل مستو مست مدام الله جنهن دل پيتا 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 عشق دا جام سا دل مستو مست مدام الله جنهن دل پيتا. عشق جو جام ڪيئن پيبو آ او مولانا ڪن کولي ٻڌ هي مستي the وچ محب جو مليا. ڪيئن ٿو تون چئين ته ازها جا ٻڪر به جيرا کاوان، رانون به کاوان، کنڊون به وٺان، حلوا سيرا به کاوان، عاشق ائين عاشق ڪيئن ٿيندا؟ عاشق اهي ٿيندا آهن جيڪي جلائي ڇڏيندا آهن پنهنجي پاڻ کي هڪڙي جهلڪ ڏسڻ جي لا. مان توهان کان ٿو پڇان، پروانو ڪنهن کي چئبو آ جو جيئن روشنيء کي ڏسندو آ، جلڻ قبول ڪندو آ، مگر هٽڻ ڪڏهن به قبول ڪونه ڪندو آ. ڳالهاء پروانو ڪنهن کي چئبو آ جو جيڪو سڄو جلي ويندو آ، مگر انچ به پوئتي نه هٽندو آ. عاشق انهن کي چئبا آهن. لطيف سرڪار جو عشق ٻڌ، سچل سائين ڇا ٿو چوي. او مستي the وچ محب جو مليا. الله مستي the وچ محب جو مليا مستي the وچ محب جو مليا هستي هو نه حرام او جنهن دل پيتا الله الله او جنهن دل پيتا جنهن دل پيتا جنهن دل پيتا او جنهن دل پيتا عشق دا جام سا دل مست هو مست مدام الله جنهن دل پيتا جنهن کي هو جام نصيب ٿيندو آ نه ان کي دولت جي پرواهه نه جوانيء جي نه حسن جي عرش تي گهمندو آ فرش تي رهي ڪري فرش تي رهي ڪري ڪاٿي گهمندو آ جو عرش تي گهمندو آ پر پڇيس ته ڇا چوندو آ چوندو آ او در سيان the سوين سپاهي. الله هو. او در سيان the سوين سپاهي. او در سيان the سوين سپاهي. در سيان the سوين سپاهي. سچل خاص غلام. هجي دل پيتا عشق دا جام سا دل مست مست مدام جنهن دل پيتا جنهن دل پيتا جنهن دل پيتا جوڳين کي ڪهڙي خبر ته هي ڪير آ. ڪاتيون پيا تکيون ڪن موتل ڪوهون ٿا ڪنهن کي لطيف سهڻي کي. ڪوهه ڪاٿڙيون تکيون ڪري ويٺا، ڪوڙ جو سمهي پيا. اسان ڪوڙ جا کونگهرا هڻو. ڄاڻ گهڙي کن ۾ هن جوان کي به ننڊ آئي، سهڻي سيد کي ننڊ آئي. انهي کي گهمائي ٿا وٺون. نه هوگا بانس نه وڄيگي بانسري. هي به سمهي پيا. سهڻو لطيف به سمهي پيو. هنن محسوس ڪيو، سهڻو ننڊ ۾ آ. هنن کي ڪهڙي خبر ته جيڪو اهو جوان آ، جيڪو فرش تي به آ ته عرش تي به. ڪاتڙيون کڻي آيا. ڇا کڻي آيا؟ ڪاتڙيون کڻي آيا. مٿئون بيهي اڃا ڪاتي قريب ڪن. زمين ڏري وئي لطيف. ڪنهن جو ٻچڙو آ؟ چئو عليء جو. ڳالهاء. چئو ان عليء جو ٻچڙو آ. ان عليء جو ٻچڙو آ. جڏهن اچي پيو امان جي پيٽ مان ته ڪعبي چيو علي آ. ڪعبي چيو، ڳالهه ڳالهه ڪعبي چيو، علي آ، ان علي جو ٻچڙو آ. بهرحال مان موضوع کي اڳتي وڌائيندو هلان. عزيزان من، سهڻو لطيف سرڪار زمين جي اندر هي سڀئي مٿئون. نشاني مٿو جيئن نه مڇي پاڻيء ۾ هلندي آ، مڇي اندر هوندي آ، پر ان پر جو نشان ٻڌائيندو آ ته مڇي. ڳالهه ڳالهه مڇي. لطيف سرڪار هلي پيو. اي سڀ جوڳي پويان اهو ٿو وڃي، اهو ٿو وڃي. اچي ڀٽ تي پهتا. ڀٽ تي پهچي ڪري لطيف سرڪار جي بابي کي دانهن ڏنو. لطيف سرڪار جي بابي کي دانهن ڏنو. جڏهن دانهن ڏنو ته لطيف سرڪار جي بابي چيو، لطيف ته هتي مون وٽ ويٺو هو، تهان ڪيئن ٿا چئو، تهان ڪيئن ٿا چئو؟ لطيف سرڪار جي بابي چين، ڪوڙا سامي، ڪوڙا سامي، ڪوڙا سامين پنڌ، هوت هيو هن هنڌ، هنن ڪيئن ڏٺو هنگلاج ۾. لطيف سرڪار چئي ٿو، بابا ٿورو رحم ڪر. بابا ٿورو رحم ڪر. ٻچا هي تنهنجي مٿان الزام ٿا هڻن. بابا الزام نه ٿا هڻن. سچا سامي سچا سامي سچا سامين پنڌ هوت هيو هن هنڌ پر هنن ڀي ڏٺو هو هنگلاج ۾. سهڻو لطيف ڀٽ تي ابي وٽ به موجود آ. هنگلاج ۾ به موجود آ. اتي کير پياري پيو. هو پٿرن کان وات کولائي پيو. هيڏي امڙ وٽ به موجود آ. هڪڙو سهڻو لطيف، هڪڙو سهڻو لطيف، هڪڙو سهڻو لطيف، امڙ وٽ به موجود، ابي وٽ به موجود، هنگلاج ۾ به موجود، رستي ۾ به موجود. مان توکان پڇان ٿو ته ٻڌاء ته منهنجو سهڻو حسن ۽ حسين ڇا هوندا؟ ڇو ته منهنجو سهڻو حسن حسين مديني ۾ به موجود، مڪي ۾ به موجود، ڪربلا ۾ به موجود، جنت ۾ به موجود، محبوب جي دربار ۾ به موجود، امڙ جي سامهون به موجود. مان توکان ٿو پڇان ڇا سبب هيو جو نه حسن حسين امام حسن حسين سهڻي کي اڃ لڳي نه منهنجا دوست غلامن کي اڃ لڳي جو هو ديدار يار جو پيا ڪن ته اڃون بکون ختم ٿي پيون. ڪهڙو ٿو ذڪر منهنجي سهڻي حسين جو پڇين. مان عرض پئي ڪيو موٽي ساڳي جڳهه تي هلان ته جيئن قرآن ڪريم عرشن ۾ محفوظ هيو امام حسن ۽ حسين جا نالا به نالا ڳالهائي نالا به الله تعالي پنهنجي حسن جي حجاب جي پردي ۾ آهي. الله جميل ويحب الجمال خدا سهڻو آ سونهن کي پسند ڪندو آ ان ڪري ته خدا محبوب اهڙو بنايو جو ان جهڙو ٻيو ڪو ڳالهه ڳالهه ان جهڙو ٻيو ڪو پوء مون کي ٻڌاء امام حسن جو چهرو ڪنهن جهڙو هو؟ ڳالهاء نه جي تنهنجو ايمان آ مسلمان ته الله محبوب کي اهڙو بنايو جنهن جهڙو ڪائنات ۾ الله نه ڪي بنايو نه ڪي بڻبو. پوء مان توکان سوال ٿو ڪيان امام حسن جي مٿي کان وٺي ڪري دن مبارڪ تائين ڇاتي مبارڪ تائين الله بنايو يا ڪنهن ٻئي بنايو جواب ڏي الله بنايو ڪنهن جهڙو بنايو جو منهنجي آقا جهڙو. امام حسين سهڻي کي سيني مبارڪ کان وٺي قدمن تائين منهنجي ڪريم رب ڪنهن جهڙو بنايو چئو سهڻي محبوب جهڙو بنايو مان توکان ٿو پڇان امام حسين جي ٻچڙي سهڻي علي اڪبر گهوٽ کي رب ڪنهن جهڙو بنايو چئو پنهنجي محبوب جهڙو بنايو جوڙي ته نهار. اڙ جوڙي ته نهار، حسن حسين جي جوڙي نهار، وري سهڻي علي اڪبر گهوٽ جي، سهڻي معصوم علي اصغر جي جوڙي نهار، عون و محمد جي جوڙي نهار، وري سهڻي قاسم ۽ زين العابدين جي جوڙي ته نهار. او مسلمان، او مسلمان ايمان بچاء، ايمان بچاء، ڪرونا تي يقين هئي پر توکي قرآن تي يقين ڪونه آيو، تو ڪرونا جي ڪري ٻوٿ بند ڪري ڇڏيا پر قرآن جي ڪري پنهنجي ڪوڙ کي زبان کي بند ڪونه ڪيئي. ڪرونا جي ڪري مٽن مائٽن وٽ اچڻ وڃڻ ڇڏي ڏني پر قرآن توکي سڏڙا ڪيا تو گناهه تي اچڻ وڃڻ ڪونه ڇڏيو. توکي ڪرونا جي ڪري مسجد ڇڏي ڏنئي ليڪن قرآن جي ڪري تو ڏوهه جي جڳهه ڪانه ڇڏي. آهين ڪير جي مسلمان آء مسلمان تنهنجي مسلمانيء کي ڇا چوان مسلمان ان کي ڪونه چئبو آ جيڪو ڪرونا کي ته قبول ڪري پر منهنجي مصطفيٰ جي قرآن کي قبول نه ڪري. ياد رکي ڇڏ، ياد رکي ڇڏ، تو ڪرونا قبول ڪيو ليڪن منهنجي محبوب جي ٻچڙن قرآن قبول ڪيو، اهڙو قرآن قبول ڪيو، اهڙو قرآن قبول ڪيو، منهنجا دوست عزيز سر نيزي تي آ پوء به رب جو قرآن. جنهن وقت ۾ قافلو. الله الله جنهن وقت ۾ قافلو ڪوفي کان نڪري اڳتي ويندو آ، عشق ۾ خبر ڪانه ٿي پئي، ائين ڪلاڪ پاڻي ٿيندا ٿا وڃن. منهنجا دوست عزيز توجه ڪجان، جنهن وقت ۾ قافلو ڪوفي کان اڳتي ويندو آ، ڪوفي کان اڳتي نڪرندو آ، منهنجا دوست عزيز هڪڙو حيان يا حران اهڙي قسم جو نالو آ، هڪڙو مقام ايندو آ، ائين کڻي سنڌيء ۾ چئون هڪڙو اسٽاپ ايندو آ، اتي هڪ ڪراڙي آ. ڪير آ؟ ڳالها ڳالها ڪير آ؟ هڪ ڪراڙي آ، جنهن جي زندگي شاديء کان پوء شادي ڪري جيئن ان جڳهه تي آئي آ، هن پنهنجو وتيرو ٺاهي ڇڏيو، جيڏي مهل به ڪو قافلو ايندو آ، کڻي وڃي ان کي پاڻي به پياريندي آ ته مانڙي به کارائيندي آ. آهي ڪير چئو ڪراڙي. ڳالهه ڳالهه ڪير آ؟ ڪراڙي وتيرو بنيل آ، ائين ڪندي آ پئي، اڄ عجيب خدا جو رنگ آ، قافلو ته اچي رهيو آ، پر ڪنهن جو اچي رهيو آ، جو منهنجي مصطفيٰ ڪريم جي ٻچڙن جو قافلو اچي رهيو آ. حسب معمول، حسب معمول، اها ڪراڙي پاڻي به کڻي آئي آ، اڄ بدقسمتيء سان گهڻو ڪجهه گهر ۾ ڪونه هيو، سڪل مانڙي هئي، اها به کڻي آئي آ، جيئن کڻي آئي آ، ڏٺئين ته قافلو اچي رهيو آ، ليڪن قافلي ۾ اڳيون ڪي جوان، اهي اڳتي نڪري ويا، حيادار عورت آ، ڏٺئين ته ڪا عورت هجي ته ان کي ڏيان، جڏهن ان جي نگاهه اما بي بي زينب سهڻيء تي پئي آ، ڏسي ٿي ته ڪنڌڙو هيٺ آ، منهن تي ڪپڙو آ. ڳالهه ڳالهه ڇا آهي، ڪنڌ هيٺ آ. ڳالهه ڳالهه ڪنڌ هيٺ آ، منهن تي ڪپڙو آ. ان کان پويان هڪڙي منزل آئي، اتي هڪڙو منهنجي مصطفيٰ ڪريم جو صحابي، الله. واپار سانگي ڪوفي جي بازارن ۾ واپار سانگي آيل هيو. خبر پئي ماڻهن هل هلايو ته باغين جو قافلو آ. واپاري هيو. چيائين ته ڏسان ته ڪير آ. جيئن اچي قطار ۾ بيٺو. منهنجي مصطفيٰ ڪريم جو ڪراڙو صحابي آ. جيئن سهڻي حسين پاڪ جي چهري مبارڪ تي نظر پئي ته دانهن نڪري وئي. ڇا نڪري وئي؟ دانهن نڪري وئي، غريب آ، وس ناهي، رڙهي ڪري اڳيان امام زين العابدين جي قدمن کي چمي ڏيندو آ، منهنجو سهڻو زين العابدين نهاري پڇندو آ، او خوش بخت تون ڪير آهين؟ اسان کي ته ڪربلا کان وٺي طعنا پيا ملن، تون قدم چمڻ وارو ڪير آن؟ ڪنڌڙو مٿي ڪري چوندو آ، سهڻا تنهنجي بابي مصطفيٰ جو غلام هان، واپار سانگي آيل هان، هي ڪيس برداشت نه ٿو ڪري سگهان. اما بي بي زينب پويان ٻڌندي ٿي اچي. اما بي بي زينب سهڻي سهڻي زين العابدين ڏي نهاري ٿي. اهو منهنجا دوست عزيز صحابي جيتريون اشرفيون هن، اهي ڪڍي ائين ٿو چوي ته ڪير ڏسي نه، لڪائي لڪائي منهنجي زين العابدين کي ڏيڻ ٿو چاهي. اما بي بي زينب ٿي فرمائي ته او منهنجا ٻه سهڻا زين العابدين ڀائٽيا، چي منهنجي پڦو ان منهنجي محبوب جي صحابيء کي چئو ته اهي پئسا هن لالچين کي ڏي ته منهنجي ڀاء دلبر حسين جي سر مبارڪ کي هيٺ نه ڪن، پوئتي نه ڪن. جيئن جو به هيٺ ڪري پوئتي ڪن ٿا، ماڻهو ڊوڙندا اچن ٿا، اسان حيادار آهيون، اسان کي ڪنڌ جهڪائڻو ٿو پوي، ڇو ته عرش جا فرشتا به اسان جو منهن ڏسڻ کان پاسي رب ڪري ڇڏيا، هي ڪوفي ذليل ڪيئن ٿا اسان جو چهرو ڏسن، او مسلمان سوچ، ان قافلي جي ان پاڪ دامن نياڻيء ڏي سوچ، امام حسن جي ڀيڻ ڏي سوچ، اونو محمد جي ماء ڏي نهار، منهنجي اما فاطمة الزهراء جي ٻچڙيء ڏي نهار، ان وقت به پردو ڪري ٻڌائي رهي آ، او ڪائنات جون عورتون، ڀلي اسان وانگر مظلوم ٿي وڃو، مجبور ٿي وڃو، پر منهنجي مصطفيٰ جو پردو نه ڇڏجو. منهنجي اما بتول پرديدار آ. ڳلين ۾ اڪيليون نه گهمجو، مٿا اگهاڙا ڪري نه گهمجو، قيامت جي ڏهاڙي اما فاطمة الزهرا قبول ڪانه ڪندؤ. عزيزان من! جڏهن اڳين منزل تي ڪراڙي پهتي، آئي آ پاڻي کڻي، اما زينب سهڻيء جي قدمن کي چمڻ لڳي، ڪنهن جا قدم پئي چمي؟ ڳالهاء ڳالهاء ڪنهن جا قدم پئي چمي؟ ٿڪجي پيا. ٿڪجي پيا هو، ٿڪجي پيا هو. گهر مون کان نڪتو آ ليڪن ٿڪجي توهان پيا هو. اما بي بي زينب سهڻيء جا قدم پئي چمي، جيئن قدم چمي، اما زينب سهڻيء ان جي مٿڙي تي هٿڙو رکي چيو، او ڪراڙي! ڪير هئين؟ ڪهڙي تمنا کڻي آئي هئين؟ اسان مظلومن ڏي، مجبورن ڏي مٿي نهاري چوي ٿي، تمنا ته دل ۾ وڏي آ، پر هر اچڻ واري قافلي جي خدمت ڪندي هان، پاڻي ڇو کڻي آئي هئين؟ توجه ڪجان مسلمان، جواب ٿي ڏي. او سهڻي اهو نه پڇ، ننڍڙي لاڪون جنهن گهر ۾ نوڪر ٿي رهيس، جڏهن منهنجي شادي ٿي، جن پاڪن جي گهرن ۾ رهيس، ان پاڪ دامن امان مون کي وصيت ڪئي، نصيحت ڪئي ته او فضا! ڇا نالو؟ او فضا! جي منهنجي بتول سهڻي! ياد رکي ڇڏجان، تنهنجي جاڏي شادي ٿي رهي آ، قافلا اتان ايندا ويندا، جيڪو به قافلو اچي، ان کي پاڻي پيارجان، متان ڪو اڃارو قافلو هجي، تنهنجي پاڻي ڏيڻ سان تنهنجا ٻئي جهان ٺهي وڃن. جنهن وقت ۾ ان فضا سهڻيء منهنجي امام، امام عالي مقام جي مٺڙي ڀيڻ، عون و محمد جي اما، فاطمة الزهرا جي ٻچڙي، علي المرتضيٰ شير خدا جو جگر، اما بي بي زينب جا قدم چمي ڳالهه ڪئي ته بي بي زينب سهڻيء جي اکڙين ۾ پاڻي اچي ويو، پاڻ فرمايوس ته ڪنڌ مٿي ڪر، ڪنڌ مٿي ڪيائين، پاڻ فرمايوس ته دل جي ڪا آس ٻڌاء ته اڄ تنهنجي پوري ڪيان. دنيا ڏسي پئي ته مظلوم ۽ مجبور هن پر حقيقت ۾ خدا جو قسم نه ڪي مظلوم هيا نه ڪي مجبور هيا. خدا انهن جي هٿ ۾ ڪن جون چاٻيون ڏئي ڇڏيون. رب چيو توهان چوندا وڃو مان رب ڪندو ٿو وڃان. ان ڪراڙي عورت چيو، او پاڪ دامن ٻچڙي بي بي! اگر منهنجي دل جي تمنا ٿي پڇين، منهنجي دل جي هڪڙي تمنا آهي، ڪهڙي تمنا؟ چي ننڍڙي لاڪو، اما بتول جو نالو کڻي چئي، ان جي نوڪرياڻي هيس، ان جي درڙي تي بي بي زينب نالي سهڻي جيڪي هٿڙن ۾ کيڏائيندي هيس، امام حسن جهڙو شهزادو جيڪي هٿڙن ۾ هندوري ۾ لوڏيندي هيس، امام حسين جهڙي گهوٽ کي لوڏيندي هيس، ورهيه گذري ويا آهن، ديدار ڪونه ٿيو آ، اندر ڦاٽي رهيو آ، اگر منهنجي اميد پڄائي سگهين ٿي ته رب جي دربار ۾ دعا گهر ته مرڻ کان اڳ ۾ ان بي بي زينب جو به ديدار ڪيان ته سهڻي حسين جو به ديدار ڪيان. ڪيئن ٿو رب ملائي. لطيف سرڪار ڏي هلون. فرمائن ٿا جان جان آهي ضرور. جان جان آهي ضرور تان تان ناهي طبيب ڪو. جان جان ناهي ضرور تان تان ناهي طبيب ڪو. جسي سريو سور ته ڪري ويڄ ور پيو. معنيٰ ڪونه سمجهي. ٻهراڙيء جي رهڻ وارو سادڙو هئي. همراهه رومال پئي ٿو هڻي. مان به بنا پکي جي ويٺو هان رومال هڻڻ وارا. متان سمجهين ته فقير جي پٺيان ٽي پکا پئي ٿا هلن. نه منهنجا دوست عزيز مان به تو وانگر گرميء ۾ ويٺو هان. عزيزان من! لطيف سرڪار جي شعر جو ترجمو ٻڌ. جان جان ناهي ضرور، تان تان ناهي طبيب ڪو. جيستائين ڏاٺ ۾ سور نه پوندئي ته ڏندن جو ڊاڪٽر پڇندين. ڳالهائي ڳالهائي جواب ڏي، ڪونه پڇندين، پر جي ڏاٺ ۾ سور پيئي ته سڄي نوشهري جي ڏندن جا ڊاڪٽرن جا نالا ياد ڪندين. ڊاڪٽرن جا نالا ته ياد ڪندين، پر ڪو ملان ڦيڻو پڙهندو هوندو ان جو نالو به ياد ڪندين. فلاڻو ملان ڦيڻو پڙهندو آ، ڇو ياد ٿيو؟ اڳ ۾ ياد نه ٿيو، جو اڄ توکي ضرورت پئي تڏهن ياد پئجي ويو. منهنجو لطيف سهڻو ٿو چوي ته جان جان ناهي ضرور، تان تان ناهي طبيب ڪو، جيستائين تنهنجي اندر ۾ محبت ۽ عشق واري سڪ پيدا نه ٿيندي، تيستائين نڪي ڪربلا گهمندين نڪي مدينو گهمندين. اندر واري. ڳالهه ڳالهه اندر واري ڳالهه مان ڳالهه نڪرندي گهڻو هليو ويندس بس مان موٽان ٿو پوئتي منهنجا ذرو منهنجا دوست عزيز جان جان ناهي ضرور تان تان ناهي طبيب ڪو جسي سريو سور ڪري ويڄ ور پيو لطيف سرڪار فرمائي ٿو اندر مان دانهن ڪندي يار توکي ديدار ڪرائي ڇڏيندو.